جھل مگسی ءَ زامات ءِ تیرگواری ءَ چہ ناکو بیران بیتگ، جبکہ لوگی ءُ آئی ءِ برات ءَ ہوار سے مردم ٹپی۔ ویل ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بوتگ۔ پولیس ءِ ردا جھل مگسی سٹی ءَ مبینہ وڑ ءَ لوگی جیڑہ ءِ سبب ءَ محمد رفیق مجیدانی مگسی ءَ لوگ ءِ تہا تیرگواری کتگ۔ ویل ءِ آسر ءَ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، ٹپی ءُ بیران بوتگیں مردم نادراہ جاہ ءَ سر کتگ۔ آسماوہ ءِ دمگ گنداکہ ءَ چہ یک مردمے ءِ لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا تحصیل گنداکہ ءِ دمگ باڈ ہیڈ کوارٹر محمد جان برڑو ءِ واٹر کورس ءَ چہ پولیس ءَ یک مردمے ءِ لاش رستگ۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار سیف اللہ برڑو ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءَ لاش اژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کتگ، چشکہ گیشیں پٹ ءُ پول برجاہ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ آپریشن ءِ نیام ءَ ناشرکارانی بہادری ءَ گوں مقابلہ کنان ءَ شہادت نوش کنوکیں پاک فوج ءِ کیپٹن ڈاکٹر نعمان سلیم، حوالدار امجد علی، نائیک وقاص احمد، سپاہی اعجاز علی، سپاہی محمد ولید، سپاہی محمد شہباز ءَ خراج عقیدت پیش کتگ۔ آہاں دلیری ءَ گوں ناشرکاری جنگ ءِ وہد ءَ وتی جان ندر کتگ۔ مزن وزیر ءَ شہیدانی بلند درجات ءِ واستہ دعا ہم کتگ۔ صدر ءَ ناشرکاری ہلاپ کاروائی ءَ سیکورٹی فورسز ءِ پذیرائی کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ناشرکاری ہلاپ آپریشن ءَ شہید بیوکیں کیپٹن نعمان سلیم ءُ آئی ءِ پنچ ساتھیانی قربانی ءَ خراج تحسین پیش کتگ۔ صدر مملکت ءَ سیکورٹی فورسز ءِ ناشرکارانی ہلاپ کاروائی ءِ توسیپ کتگ، چشکہ آپریشن ءَ شہید بوتگیں کیپٹن نعمان سلیم ءُ آئی ءِ پنچیں ساتھیان ءَ خراج تحسین پیش کتگ۔ وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ کہ افغان طالبان رجیم ناشرکار ءَ سپورٹ کا۔ وزیر اطلاعات ءَ وتی بیان ءَ گوشتگ، کالعدم ٹی ٹی پی ءَ افغان سرزمین ءَ چہ کمک رسی، افغان سرزمین ءَ چہ پاکستان ءِ ہلاپ ناشرکاری بوتگ، افغان طالبان ءُ ٹی ٹی پی ناشرکاری ویل ءَ ہوار ءَ۔ عطا تارڑ ءَ گوشتگ، افغان حکومت ءُ میان استمانی عالمی سطح ءِ سرا ناشرکاری ءِ شواہد پیش کتگ۔ خواجہ آصف ءَ گوشتگ، طالبان بھارت ءِ پراکسی جوڑ بوتگ اَنت، بھارت افغان سرزمین ءَ چہ پاکستان ءِ ہلاپ سازش کنگ ءَ اِنت۔ دیمپان وزیر ءَ گوشتگ، پاکستان افغان جارحیت ءِ ترندیں پسہ داتگ ءُ آیوکیں کجام ہم کاروائی ءِ سرا رد عمل دیگ بیت۔ آئی ءَ اے ہم گوشتگ، پاکستان بھارت ءَ جنگ ءَ پروش داتگ، جنگ ءَ بھارت ءِ ہپت طیارہ جتگ دور داتگ، امریکی صدر ہم گوستگیں روچ ءَ اے جنگ ءِ ذکر کتگ۔ وزیر مملکت برائے قانون ءُ انصاف بیرسٹر عقیل ملک ءَ گوشتگ، سہیل آفریدی بانی لاء ءَ ابید آئین ءُ قانون ءِ سرا عمل کنگ کپی، آئین سزا یافتہ مجرم ءِ حکومتی امور ءَ مداخلت ءِ اجازت نہ داں۔ سہیل آفریدی کابینہ ءِ بابت ءَ وتی بیان آئینی ذمہ واری سرجم بکاں۔ بیرسٹر عقیل ءَ گوشتگ کہ سروزیر کے پی کے وتی حلف ءِ ہلاپ ورزی کنگ ءَ اِنت، سہیل آفریدی عوامی گہبودی ءِ سرا توجہ دیگ لوٹی۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا تیوگیں سندھ ءَ ڈینگی 160 نادراہ زیر علاج ءَ، یک روچ ءَ ڈینگی 78 نوکیں کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا تیوگیں صوبہ ءَ ڈینگی ءَ چہ ہلاکت ءِ رپورٹ نہ بیتگ۔ محکمہ جان سلامتی ءِ گوشگ اِنت کہ کراچی ڈینگی ءِ 11 نوکیں نادراہ داخل بیتگ اَنت، آئی ءَ پد ڈینگی ءِ زیر علاج نادراہانی مجموعی کچ 40 داں سر بیتگ۔ محکمہ جان سلامتی ءِ گوشگ اِنت حیدرآباد ءَ ڈینگی 73 نادراہ زیر علاج اَنت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، صوبہ ءَ امن ءُ امان ءِ جاورحال کنٹرول ءِ تہا اَنت، انتشار ءِ اجازت دیگ نہ بیت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ چہ اسپیکر پنجاب اسمبلی ملک احمد خان ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءِ نیام ءَ صوبہ ءِ مجموعی سیاسی ءُ انتظامی جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ اسپیکر پنجاب اسمبلی ملک احمد خان ءَ بیپار ءِ آسانی ءِ واستہ ای بزنس متعارف کنگ ءِ سرا مریم نواز ءَ خراج تحسین پیش کتگ۔ بلوچستان ءِ دمگ چلتن ءُ کیچ ءَ سیکیورٹی فورسز ءَ دو جتائیں کاروائی ءِ نیام ءَ فتنہ الہندوستان ءِ 18 ناشرکار ہلاک کتگ۔ بنشون ءِ ردا ناشرکارانی قبضہ ءَ چہ اسلحہ، بارود ہم برآمد بوتگ۔ قومی ایکشن پلان ءُ ویژن عزم استحکام ءِ ردا پاکستان ءِ سیکیورٹی فورسز بیرونی حمایت یافتہ ناشرکار ءِ ہلاسی ءِ واستہ پرعزم ایں۔ کرم ءِ دمگ ڈوگر ءَ سیکیورٹی فورسز ءَ بھارتی پراکسی فتنہ الخوارج ءِ ہلاپ خفیہ ہال ءِ سرا آپریشن کنگ ءِ نیام ءَ ہپت ناشرکار جتگ، جبکہ کیپٹن نعمان سلیم ءَ ہوار شش ورنا شہید بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکارانی شوہاز ءِ واستہ کلیئرنس آپریشن برجاہ ایں۔ سیکیورٹی فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہ انسداد ناشرکاری ءِ مہم برجاہ دار۔ کوئٹہ انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا زاہدان داں کوئٹہ ءِ افتتاحی پرواز ءَ گوں میان استمانی فلائٹس ءِ نوکیں دور ءِ آغاز بوتگ۔ بنداتی مراگش ءِ خاصیں مہمان گورنر بلوچستان بوتگ، جبکہ ایرانی قونصل جنرل محمد کریمی تودشکی ہم ہوار بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ زاہدان داں کوئٹہ فلائٹ ءِ بندات پاک ایران فضائی رابطہ ءِ دیمروی ءِ نیمگ ءَ یک ہاسیں گامے۔ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی میر لشکری رئیسانی ءَ مائنز اینڈ منرل ایکٹ ءِ سرا سیاسی گلانی ہاموشی ءِ سرا تشویش درشان کنان ءَ گوشتگ، آ زوت پارلیمانی رہشون ءَ صوبہ ءِ عوامی خدشات ءَ چہ سرپدی داں۔ آئی ءَ لوٹ کتگ بلوچستان ءِ گواجن ءِ تحفظ ءُ صوبائی حق ءِ دفاع ءِ واستہ سیاسی گل آل پارٹیز کانفرنس لوٹ بکناں۔ کوئٹہ، بلوچ یکجہتی کمیٹی راہشون ماہ رنگ بلوچ، صبغت اللہ شاہ، بیبرگ بلوچ، بیبو بلوچ، گلزادی بلوچ ءِ ضمانت ءِ بابت ءَ نو مقدمہ ءِ درخواست ءِ سرا وکلا ءَ وتی دلائل سرجم کتگ۔ ناشرکاری گرودار آمیدگس ءِ معزز جج ءَ وکلا ءِ دلائل اشکنگ ءَ پد درستیں نو ضمانت درخواست ءِ سرا فیصلہ محفوظ کنان ءَ سماعت 6 نومبر داں معطل کتگ۔ دالبندین ءَ تیرگواری ءَ چہ دو جتائیں ویل پیش اتکگ۔ ویل ءَ یک مردمے بیران، جبکہ دو سگیں برات باز ٹپی بیتگ اَنت۔ پولیس ءِ ردا اولی ویل مشرقی بائی پاس شیر چوک ءِ سرا پیش اتکگ، ہمودا کہ ناشناسیں سلاہ بندیں مردماں نظر محمد ولد رحمت اللہ ءِ سرا تیرگواری کتگ۔ دومی ویل لنک بائی پاس روڈ ءِ سرا پیش اتکگ، ہمودا کہ عبداللہ ولد بیبرگ اور نصر اللہ ولد بیبرگ نامی دو برات فائرنگ ءَ گوں ٹپی بوتگ اَنت۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس ءِ سرا راکٹ ارش بوتگ۔ ڈیرہ مراد جمالی دمگ نوتال ءَ سلاہ بندیں مردماں جعفر ایکسپریس ءِ سرا تیرگواری کتگ ءُ چار راکٹ جتگ۔ سیکیورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ ناشرکار تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ تیرگواری ءُ راکٹ ارش ءَ چہ بوگی ءَ تاوان رستگ، جبکہ جانی تاوان ءِ ہال نیست۔ پاکستان ءَ میزبان ملک ترکیہ ءِ درخواست ءِ سرا افغان طالبان ءَ گوں مذاکرات پدا بندات کنگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا ترک حکام ءِ درخواست ءِ سرا ڈل ءَ گیش قیام ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا مذاکرات امن ءِ یک دگہ موہ دیگ ءِ واستہ واتر بندات کنگ بیگ ءَ اِنت۔ پاکستان ءِ موقف بدستور ہما اِنت کہ افغانستان وتی سرڈگار ءَ پاکستان ءِ ہلاپ ناشرکاری ءِ واستہ کارمرز بیگ ءَ مئیلی ءُ ناشرکاری ءِ ہلاپ واضح، قابل تصدیق ءُ مؤثر کاروائی بہ کن۔